ٹی میکر بلوچی۔ دروت درہبات، منا اسحاق خاموش۔ شرپندیں چاروک و گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگیت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپنداں، شما زانت کہ وھدے ما لیاری ءِ گپا جنیں تو لیاری ہما جاگہ ایں کہ آ علم و لبزانک و ادب ءِ بنجاہیں مرکز ایں۔ انوگیں زمانگ بہ بی تا وھدی زمانگ ءَ کہ ادا لبزانکی چست و ایر بوتگاں یا راجمانی چست و ایر بوتگاں، آ لیاری آئی ءِ بنجاہ بوتگ۔ مرچی ما شمارا یک انچیں دیوانے ءَ مجلسے ءَ بریں کہ اے دیوان ءِ تہا دو کتابانی دیمدرائی بوگا ایں۔ اے دوئیں کتاب اردو ءَ نبشتہ کتگیں کتاباں، بلے اشانی نویسکار بزاں نبشتہ کار بلوچ انت۔ اولی کتاب کہ منی دیما انت، من شمارا ایشی ءِ ٹائٹل ءَ پیش داراں، افتادہ زمین۔ اے عیسیٰ بلوچ ءِ شعری دپتر ایں، چد و پیسر ہم عیسیٰ بلوچ ءِ شعری دپتر چاپ و شنگ بوتگ انت۔ اے کتاب باز جوانیں وڑیا چاپ و شنگ بوتگ، ایشی تہا نظم و غزل ہواراں اے کتاب ءَ گا۔ و اے کتاب مستاگ فاؤنڈیشن کراچی ءَ چاپ و شنگ کتگ۔ دومی کتاب ہم باز پر ارزشتیں کتابے کہ آئی ٹائٹل ءَ شما اسکرین سرا ہم گندے و ادا من ہم شمارا پیش دارانی۔ اے کتاب انت بلوچ نئی زندگی کی تلاش میں۔ اے انچیں کتابے، ایشی نبشتہ کار عیسیٰ خان بلوچ ایں۔ اے چونکہ دوئیں کتابانی نویسکارانی نام یک ایں، یک عیسیٰ بلوچ، دومی عیسیٰ خان بلوچ۔ عیسیٰ خان بلوچ ءِ اے کتاب بلوچانی لڈ و بار ءِ سرا ایں کہ آہاں چہ زمانگ و کرنی ءَ پیسر چہ روبرکتی بلوچستان ءَ لڈ و بار کتگ و ادا کراچی ءَ اتکگاں و سندھ ءَ شتگاں۔ یک سرجمیں کتابے، آنی ہسٹری، آنی تاریخ ایں۔ اے دوئیں کتاب مستاگ فاؤنڈیشن کراچی ءَ چاپ کتگاں۔ مرچی آنی اے دیمدرائی دیوان مراگش ایں۔ بیت ما شمارا اے مراگش ءَ بریں کہ کتابانی دیمدرائی بوگا انت و پدا ما شمارا ما واجہانی نویسکارانی گپ و تراناں گوش دارینیں و ہما مردم کہ کتاب ونتا یا ہما کہ کتاب چاپ کتا یا اے مرچیگیں دیوان ءِ بابت ءَ آہانی گپ و تراناں شمارا اشکنائینیں۔ گوں ما ہمراہداری بکنے، بیایت دیوان ءَ رویں۔ واجہ، اے منی اے کتاب ایں کہ ایشی نام واجہ رمضان بلوچ ءَ تجویز کتا کہ بلوچ نئی زندگی کی تلاش میں۔ تو ما بنیادی طور ءَ کتاب ہسٹری اور تحقیق ءِ بارے ایں، بلے ما وت ہمے سمجھاں کہ ما بنیادی طور ءَ نہ تحقیق دانی اوں اور نہ تاریخ دانی اوں، بلکہ ما تاریخ ءِ یک شوقین اوں۔ تاریخ ءِ شوق ءَ منا اے کار پرمائینت۔ میں پرچا کہ مئے استاد رحیم بخش آزاد بیتا، تو اے کتاب ءِ خیال 1975 ءَ یک مقالہ ءَ مئے استاد ءَ لکھتا کہ لیاری میں آباد بلوچ قبائل۔ آ یک ریسرچ پیپرے آ اور آئی ءِ توکا منی خیال ءَ کہ چشیں میتگ نیستا کہ مئے استاد ءَ نشتا اودا تحقیق نہ کتا کہ اے مردم کجا چہ اتکگاں، کجام کجام قبیلہ ئیگاں۔ ہرچ میتگے ءَ شتگ بوتگ۔ ہما ٹیم ءَ ما آئی گوں ہمراہ بیتگوں۔ پدا ایشی ءَ مکمل کو ہمے کتاب لکھتے، منا شری ءِ سرا یاد ایں۔ کتاب آئی ءَ مکمل کو، ایر کو۔ آئی چہ رند نزاناں آئی ءَ چاپائینت یا نہ چاپائینت۔ پدا ما ٹریڈ یونین سرگرمی انت کا بیتگوں، رحیم بخش آزاد بھی ہمیشن بیتا۔ ہمے وہدا رحیم بخش آزاد کالٹیکس ءَ کارا، کالٹیکس ءَ کار یلہ دا۔ پی آئی اے توکا آئی اپائنٹمنٹ بوت، آ شو کوئٹہ ءَ۔ ہسٹری میکر بلوچی۔ تاکہ ما طفیل عباس والا پارٹی توکا بوتگا، پرو چائنا پارٹی بوتا۔ ہما ٹائما آ رحیم بخش آزاد کہ شو کوئٹہ، منی سرا ڈیوٹی داتا کہ ما لیاری ءَ چہ برواں تھرپارکر ءَ، کاٹن جننگ انڈسٹری ایں کرپاس ءِ، ہمایانی توکا ما یونین سازی بکناں۔ والکٹ اور رام چند مانجھی مل وغیرہ ہی۔ تو ما ہما نیمگا شتوں۔ تو اے کتاب ءِ تصور ہما ٹائما چہ منی ذہن ءِ توکا نشتہ بیتا۔ اے اصل جو بنیادی بجیں آ مئے استاد جندے بوتا۔ ہما ٹیما ما تاریخ وانیں، چاہے ما بلوچستان تاریخ بوانیں یا بلوچ تاریخ بوانیں، تو اودا اے نقل مکانی بارہ ءَ، لڈ بوج بارہ ءَ بلوچانی کہ ایچکے مزنیں تعداد بلوچانی کہ وتی ملک اش یلہ داتا، کراچی ءَ اتکگاں اور پدا سندھ ءِ کسانیں کسانیں میتگانی توکا شتا آباد بیتگاں۔ اشانی بارہ ءَ ہچ بھی اشانی ہچ تعارف نہیں، کوئی بھی تاریخی مواد اشانی بارہ ءَ دستیابی نیست۔ صرف یک ذکرے ہستیں کہ اے ہستاں روزگار ءِ واسطہ اتکگاں، پس ہمدا نشتہ بوتگاں۔ اے چاریں لفظ اے بلوچانی لڈ بوج ءِ سجے کہانی ءَ بیان کن۔ تو منا اے محسوس بوت کہ بھئی ہمے لڈ بوج ءِ پیداوار مولوی عثمان ایں، صمد سربازی ایں، خلیفہ دھیانی ایں، اکبر بارکزئی ایں۔ اے اشاں اے ہمے لڈ بوج ءِ نسل ءَ چہ پیدا بوتگاں۔ لیاری ءِ توکا سیاست ءِ پالیٹکس ہمے لڈ بوج ءِ مردماں ایر کتا۔ پدا ہمے لڈ بوج ءِ ہمشانی چکاں بنیادی طورا نیشنلزم ءِ بج ہمدا رودینتا مزن کتا، آئی ءَ چہ رند اشاں جو اسے بلوچستان ءِ توکا پھیلتگاں۔ ما 1930 ءَ بچاریں، 1930 ءِ ہسٹری ءَ، تو آئی توکا ما گندیں کہ بلوچ مڈل کلاس طبقہ یک دانشورانی یک مزنیں تعداد ءِ توکا پیدا بی۔ اور رسالہ کاں، اخبار درکایاں بلوچانی، ہرچ قسم ءِ سیاسی سرگرمیاں، حالانکہ غلام محمد نور الدین پہلا بلوچ پارٹی بنائینی۔ اے درو ہما لڈ بوج ءِ پیداواراں اور آ لڈ بوج ءِ بارہ ءَ ہسٹری توکا ہچ نہیں۔ تو ہمے چیزاں منا را آمادہ کو کہ ما اگر اے ہسٹری ءَ را ما بیان بکناں تو منی خیال ءَ کہ یک کم سے کم ما اگر آئی گما وتی ہمے عنوان ءَ گما بہتر انصاف نہ کتا تو منی دیمتر آیوکیں مردم، منا چہ بہتر لکھوکیں مردم، آ ایشی نیمگا توجہ بیاں، بہتر ایشی ءَ چہ لکھاں۔ تو منی کسانی کوشش، ما انچو بسمجھے، ہما اردو ءِ تو گوشانا کہ اونٹ کے منہ میں زیرہ، ہمائی ءِ برابر ایں، کسانیں کوششے۔ بلے بہرحال ما ہمے کوشش کو، ما ہمے کوشش کو۔ دوم، یک دگہ تصور ادا پیدا بوت ہما ٹیما کہ ما اتکیں، ما اتکیں ادا تو مئے بارہ ءَ یک تاثر پیدا بو، یک نامے مارا دیگ بوت کہ مکرانیاں۔ نی مکرانی بارہ ءَ، مکرانی کیاں؟ مکرانی بلوچاں۔ بلے ادا یک انچیں تصورے پیدا کنگ بوت، مکرانی مطلب کہ یک گنڈا اے، یک انچیں مردمے کہ جھگڑالو اے، سمجھے نا، ہبر ہبر ءِ سرا مردمانی گوں جنگ کن، ہچ سرپد نہ بی، ناسرپدے۔ اے تاثر ما ایشی ءَ را لکھتا کہ ایشی ءِ لہتیں سماجی وجوہات اوں استاں۔ ٹھیک ایں؟ ما اے ہبرے اقرار کنیں کہ ہما ٹیما ما بلوچستان ءَ چہ کائیں تو ما یک قبائلی سماج ءِ حصہ بوتگیں۔ ما قبائلی سماج ءَ چہ سستہ اتکگیں شہری ءِ توکا۔ تو مئے انداز گفتگو، مئے طرز زندگی شہری زندگی ءَ چہ مختلف ایں۔ ما آ رکھ رکھاؤ ءِ مظاہرہ کت نہ کنیں۔ مطلب ما ڈائریکٹ کڑک لہجہ توکا ہبر کنیں، پرچہ کہ مئے سماج ءِ توکا درباری سماجے نہ بوتا نا بلوچستان۔ بلوچ ءِ توکا درباری سماج بوتا ہی نا، قبائلی سسٹم بوتا یا ہما خانہ بدوشانی زندگی بوتا، ہما پیمیں زندگی، اے پیمیں زندگی ءِ توکا جو اگر ما بسوچیں کہ مئے توکا لکھنوی ٹائپ ءِ آداب کایاں، اے ممکن نہیں۔ لہتیں مردمانا خاص کر اردو اسپیکنگ را یا سندھ ءِ مردماں، نی ما، مئے خلاف یک عجیب قسمیں یک تاثر پیدا بو۔ پرچے کہ مارا جو استیں اشانا، مئے سمبل کئے بیتگاں؟ سیاست توکا شیرک دادل بیتگاں نا۔ ہمایانی چنا مردماں چارتا کہ بھئی کیاں اے مکرانیاں۔ اڑے مکرانی زندگی سے صرف ہمیں پہلو نظر کئے۔ ما اشی بارہ لکھتا کہ بھئی اے ہاں، پیداگیراں، داداگیراں، مطلب ہما ما سینما ءِ توکا مردمانا لٹ کشتا مردمانا، ہما چیا لٹ کشتگا مردمانا، بلے اے یک کسانیں گروہی عمل بیتا۔ یہ تو سجی قوما را ذمہ دار کت نہ کنے۔ نی اے مسئلہ سرا ہم ما لکھتا۔ لہتے سنگتاں، میں سنگتاں بھی سرا تنقید ہوں کتا کہ تو جو استیں باز مطلب کہ جذبات توکا چین بوتگے۔ ما گوشتا واقعی ما جذبات توکا بوتگوں، پرچا کہ اگر یک مردمے گوشی کہ بلوچ جو استیں سئے سئے توکا باراں، یک قصہ ما غلامانی گوشیں، یک قصہ ما سیدھا مید والا بلوچ گوشیں، آ کہ جو منی پیمیں سیاہیں مردماں اگاں مید اش کن کناں، آیانا ما مکرانی گوشیں۔ سندھ ءِ توکا، انٹیریئر سندھ ءِ توکا اے تاثر عام بیتا۔ مئے بازیں سنگتاں، ہمے منی جند ءِ کتاب ءِ توکا استیں کہ گل حسن کلمتی صاحب ءَ لکھتا کہ ما اگاں مردماناں گوشاں کہ ما مکرانی، مردم منی سرا کنداں۔ پرچا کہ مکرانی جو استیں یک جہالت ءِ علامتے، حالانکہ شریں ہبرے نہ۔ اگر ما گوشاں کہ بھئی مکرانی قوم ءَ را تو الگ کنے اور بلوچ ءَ را تو الگ کنے، اے یک عجیب و غریب سسٹم نہ بی۔ اور یکیں جغرافیہ یا حدود ءِ توکا نشتگیں، یکیں نفسیاتی ساخت ءِ مردماں، اور یکیں سرزمین ءِ مردماں، یکیں زبان ءَ بر کنوکیں مردماں، تو یکے ءَ را مکرانی گوشے اور دومی ءَ را جو سے بلوچ گوشے، اے تاثر ہم جنتکا عام بوتا۔ تو ما ایشی بارہ ہم چن لکھتا۔ دومی یک مزنیں جو استے منا سکینے، ڈاکٹر مبارک علی ءِ لہتیں لفظانی گما استیں کہ غریب مردم بیاں، یعنی کوئی تاریخ نہیں۔ تاریخ نوابانی گی، بادشاہانی گی، سردارانی گی۔ غریب تاریخ ءَ چہ بیزار اور بیگانہ ہیں، بلے آیانی خواہش ہستیں کہ آ تاریخ ءِ حصہ بہ بناں۔ تو ہمیں خواہش ءَ ما ہمیں زانتا کہ منی جو کردار ہیں یا ہرچی کہانی کہ من بیان کنگا ہوں، آ گودی مزدور ہیں، آ ایگریکلچر توکا کسان کار کنگا ہیں، ٹینڈری انڈسٹری توکا کار کنگا ہیں اور وادے فیکٹری توکا کار کنگا ہیں اور لیاری یک مزدورانی بستی چپے ما اڈ بیت، اے ہم منی سبجیکٹ توکا شامل ہے۔ لیاری ہمیں واسطہ بنت کہ لیاری ارد گردا انڈسٹریانی یک مزنیں پھیلاوے بیتا ہما وقت ءَ۔ تو ہمیں وجہ چہ آ انڈسٹری اتکا۔ اور دومی یکے کہ مئے توکا یک واجہ و واجہ کلچر ہوں بوتا۔ آئی ءَ را مئے باز مارا جو استیں لہتیں مردمانا سک اذیت داتا۔ آئی بارہ ہم من لکھتا۔ نی باید و ہمشہ کہ شما سنگتاں درستاں چہ ساری ءَ بونتیں کتاب اور بیتکیں ای توکا چی چی خامیاں اور ما کجا کجا تک رست کت کتگوں، کجا تک منی دست نہ رستا۔ تو ہرچی ہستیں، منا امیدیں کہ دوست وانا ایشیا اور آئندہ نشست سرا جو ہستیں منی سر تنقید ہوں کنا، منی رہنمائی ہوں کنا۔ ما سنگتانی باز منت وار۔ مہربانی۔ من دست کپت منی بلکہ سنگت ءَ اورنگزیب ءَ من پیداشت۔ پدا منی یک عادتے، ما کتابے ہما سر فہرست ءَ واناں یا یہ انٹروڈکشن ءَ۔ تو سبجیکٹ منی وتی دل ءِ سبجیکٹ ات کہ سندھ ءِ تہا مرچی بلوچ ءِ آئیڈینٹیٹی وت یک مسئلہ دیما آئیگ انت۔ باز مردم کہ استاں گوشاں کہ بھئی ہر کسے یک جغرافیائی حدے تہا نشتہ، آ ہما جغرافیائی حوالہ آئی شناخت بی۔ بلے منی وتی ذاتی رائے انت، چوش نہ انت۔ اور اے کتاب ءَ ما سرسری ہما چوش اجزا کنٹینٹس چارتگ اتاں کہ بلوچ کہ استیں قبائلی صورتا کہ استیں، آیانا مائیگریٹ اور ایران ءِ چیزی علاقہ کمران وغیرہ مائیگریٹ کتا، آئی ءِ اکانامک ریزنز داتگ انت۔ آ چہ بلوچ ءِ معیشت باز محدودے بیتا، مویشیانی، پدا قبائلی معاشرہ، وت پہ وت جنگ۔ تو اے حالتانی تہا بازیں بلوچ قبیلہ کہ استیں، آ سندھ ءِ نیمگا مائیگریٹ کتگے یا ایران ءَ۔ تو ہمے خاطرا بلوچ ہر جاگے شتا، یا تو ما گندیں کہ شہرانی تہا شتا مزدوری کتگی۔ اگر سندھ ءِ دیہاتاں شتگاں جاگے کسانیں کسانیں کھیتی باڑی مزدوری کتگے۔ تو منی خیالا دیما اگر رحیم شہزاد منا اجازت بداں، اے کتاب سندھ ءِ توکا باز مزنیں ہلچلے پیدا کی۔ چیا اے پہلا رند ہے کہ منی خیالا ہسٹری ءِ توکا اے کریڈٹ واجہ روت کہ آئیا سندھ ءِ تہا بلوچ ایشو ہائی لائٹ کتا۔ پدا یہ ریزنز داتگاں کہ بھئی ایشانی مائیگریشن ءِ چے وجوہات بیتگاں۔ اور من خیالا اے کتاب ءَ ما اگر پورا وانا، ما رحیم بخش صاحب ءَ عیسیٰ کہ استے منی میں بلی کلبہ کہ اودا ایشی سرا تفصیلی گفتگو بی۔ مطلب، یعنی وہ میتگا تقریباً 82 ءَ 83 میں ایک فلمے جوڑ کو نا، اے فلمے جوڑ کو وت ما ہوتا۔ گھوڑا بھی زرتا، آکس بھی شتے، اودا شتے، سجے چی کتا۔ گڑا ہمیں رائٹ فلم نغمہ نگار بھی من بیتگا، مطلب چار پنچ گانا بیتگا نا، اے بھی ما لکھتگا ہما ٹائما نا۔ اے وہ تفصیل گوشی ہے نا چی۔ گڑا مطلب ایشی ہما جراثیم شاعری ہے نا، منی گونو اور بیتگا پولیٹیکل ایکٹیوسٹ لالا ہے والا ایشی بھی بیتا شانی گونو۔ گڑا ایشی 86 ءَ پدا ما، 86 ءَ ما ماسٹرز ہو کراچی یونیورسٹی چی۔ ماسٹر کو نا کراچی یونیورسٹی چی ہسٹری توکا۔ پدا اختر، وائس چانسلر بھی میں گونا، میں بیچ مردم تھا۔ اور میں بیچ توکا نا یقین کرنا، رمضان صاحب، 1986 ءَ کلریا چے جو پوائنٹ اتکا نا کراچی یونیورسٹی ءَ، ادا چے میں 10 بارے 12 بچک اوریگا سوار بیتگیں۔ اختر بہادر بیتا، باز نے حنیف، دیدگے بچکا۔ یک اسٹیشن ءَ چے ما 12 مردم، تاں کہ ادا چے درتا بیار کالونی چے نا، اے کارادر، ٹاور، گرو مندر، کون چے سبزی منڈی، یہ ادا چے درتکا اشتا چے گرو یونیورسٹی، ہر جگہ چے یکے دو، یکے دو سوار بی۔ میں اسٹیشن ءَ چے نا، اسٹاپ ءَ چہ 12 بچک سوار بیت۔ اے مطلب ہما ٹائم ءَ 86 ءَ۔ گڑا اودا چہ پدا فارغ بیت کراچی یونیورسٹی چہ۔ پدا ہما جاب ءِ مسئلہ۔ پدا انور بھائی جان ءِ تھرو ءَ چہ پدا ما ڈان اخبار ءَ لگتے، لطیفہ بلکہ سمجھ لو ما چیروکانی ہما مارا لگائے تھے، پنچ کس تھے، ما، نوانا، اسحاق شہزادہ، کہ حنیفہ، دگہ یک دو گون تھا۔ گڑا امریکن سینٹر ہمارا پہ بھی ڈان اخبار کتا۔ یک سال 6 ماہ ما مطلب صبح سرا کدی شتگیں، کدی نہ شتگیں، بلے پی ایس سی ما شتگیں۔ امریکن سینٹر پیمنٹ ڈاؤن آ کتا۔ اے انور بھائی جان ہمارا محمود فیملی گونا ملنا تھا، ہمدا چہ توکا توکا چہ کار کرنا تھا۔ ادا چہ پدا ما فارغ بیتے، پدا منی برات کویت ءَ، منی ویزا راتے کویت ءَ۔ اے 89 ءَ۔ پدا کویت ءَ صدام آتک، ما ہمودا پستے، پدا ما آتک، پدا شتے کویت ءَ۔ گڑا کویت ءَ ما شتے، کویت ءَ ماحول جو سے پولیٹیکل ماحول نہیں۔ نہ ٹریڈ یونین، ما ٹریڈ یونین بھی کار کتا۔ فشرمین ٹریڈ یونین نا، بخشی کو نا۔ یہ میں پارٹی انڈرا بھی تھا نا، فشرمین ٹریڈ یونین۔ ما پدا بونافائیڈ فشرمین بھی تھا، پدا ما لازم بھی تھا اشی تو۔ گڑا کویت ءَ شتے، کویت ءَ تو ہما ماحول نہیں، شما جانے یک اسٹیٹ اچھے اسے بادشاہ تھے نا، پولیٹیکل ایکٹیویٹی ہچ بھی نہیں سے۔ گڑا بہرحال میں گڑا ہرچی ذہن ءَ ہستگا، گڑا شاعری بھی منا شوق ءَ۔ گڑا اودا ما ڈائری مائری لکھے، تو گڑا لکھت گتا۔ ہر چوادی میں لکھت نا۔ گڑا منا مردے ملے گا پنجابی ڈسکے گا۔ آئی بزگ شاعری، آئی دو سے کتاب سینئر آئی پیسر اتکگ اتاں۔ گڑا آئی منا بھی باز گائیڈ کو شاعری نیمگا نا۔ گڑا ہمیشہ پہلا کتاب منی یاد 2008 ءَ۔ 2008 ءَ منی پہلا کتاب، اے تو ہم کویت ءَ ہم احمد ندیم قاسمی ادارہ اساطیر ءَ چھاپے، لاہور ءَ چھاپے۔ گڑا دومی، آئی تو موسٹلی نظم ءَ، غزل نہیں۔ دومی کتاب پدا منی آ 2015 ءَ۔ ایشی ءَ پدا ڈاکٹر شاہ محمد مری ءَ پدا دیباچہ لکھے۔ انی سیمی کتاب اتکا، انی چی ہے، 2021 ءَ۔ ایشی ءَ مستاگ فاؤنڈیشن ءَ چاپ اتگ، ایشی ءَ واحد، ہاں؟ افتادہ زمین۔ اے واحد ءَ ایشی ءَ چاپ اتگ، واحد ءِ منت وار آں، مگہ ضرور ونی۔ مطلب ایشی ءَ کمک کتا، ایشی ءَ چاپ اتگ۔ نی ہمیشی سئے کتاب شما دیمے۔ بھئی، درست ءَ چہ پیش ما رمضان صاحب ءَ سک باز منت ءَ گراں، آئی ءِ باز مہربانی کہ درست سنگت مرچی ادا توار کتگاں۔ اگر ما بگندے بچارے تو یک اندازے ءَ چہ تقریب رونمائی ءِ، کتابانی دیم درائی ءِ یک تقریب مرچی ما شما ادا کتا۔ ادیب بھی نشتگاں، دانشور بھی نشتگاں، صحافی بھی نشتگاں، ہر قسم ءِ مردم ادا نشتگاں۔ اور عیسیٰ صاحب ءِ یک کتابے جو انہوں نے لکھتا کاٹن جننگ فیکٹریانی حوالے ءَ یا بلوچانی مائیگریشن ءِ حوالے ءَ، اور دومی مئے سنگت عیسیٰ بلوچ ءِ کتاب۔ من گوشگ بیتا کہ مئے عیسیٰ ءِ کتاب ءِ سرا جو شاعری ءَ اتکا، عیسیٰ صاحب ءِ سیمی شاعری ءِ کتاب ءِ افتادہ زمین۔ اے کتاب ما گوشاں کہ بالکل آ درو مردم جو شعر و ادب ءَ چہ دلچسپی ایر کناں، آیانا الما وانگ لوٹی۔ چیا وانگ لوٹی کہ اے کتاب ءِ توکا خالی حسن، محبوب، عاشق، زلف ءِ گپ نہیں۔ اے کتاب ءِ توکا دنیا ءِ الم ءِ گپ ایں، انسان ءِ دکانی گپ ایں۔ اے کتاب منی تئی سرا گپ کنگ ایں اور سکیں سہل ایں، باز خوبصورت اندازا عیسیٰ ءَ وتی کتاب نوشتہ کتا۔ ایشی ءِ اے کتاب منی، ما ایشی توکا آزاد نظماں، نثری نظماں اور بہترین غزل بھی شامل ہیں ایشی توکا۔ ما درو سنگتا چہ دستبندی کناں، اے کتاب الما بوانتاں، شمارا باز دوست بی۔ منت وار۔ یک کسانیں گیدرنگے ما ادا کتا وتی سنگتانی۔ خوشی ءِ ہبر ہمیش انت کہ یک پاریگا دو کتاب ہمے کرا اتکگاں۔ اور دوئیں کتاب جو ہستیں، دو عیسیانا لکھتا۔ مئی واسطہ یک مزنیں اعزاز ہے کہ مئی بابا عیسیٰ اردو ءِ منی خیال ءَ باز انچیں شاعرے جو بقول وحید نورے گا صرف رومانس ءِ ہبر نہ کاں نا، وتی زمین ءِ ہبر کاں، وتی ہما نظام ءِ بارے ہبر کاں، وتی ہما دردانی ہبرا کاں جو مئے جو ہستے، اکثریت جو ہستے ہمے دردانی توکا شین ہے کہ غربت ہے، افلاس ہے، ہما نظام ہے کہ ہمے سرا مسلط ہے کتا، ہما نظام ءِ خلاف جو ہستے واجہ شاعری جو ہستے یک مزنیں نوجوانانی واسطہ یک شین ہے، مشعل ہے دیما روگ واسطہ۔ پدا دومی جو مزنیں جو ٹاپک ہے جو بلوچانی، آ واجہ عیسیٰ خان ءَ زرتا۔ ما نزاناں کہ اے جو ہستے مئی لہتے تحقیق بوتگاں ضرور اے ہبر سرا کہ بلوچاں اودا چہ مائیگریشن چیا کتا، بلے اے منی خیال ءَ فرسٹ ٹائم عیسیٰ خان ءَ لہتے انچیں پوائنٹس یارتگاں مئی دیما کہ مثلاً ما گوشیں کہ بھئی خالی ادا انگریزانی کارانی واسطہ ادا اتکگا، مزدوری واسطہ ادا اتکگا، بلے عیسیٰ خان ہمے گوشی کہ نا، اودا ظلم بوتا بلوچستان ءَ، اودا فارسانی ظلم بیتا، اودا انگریزانی ظلم بیتا، اودا سردارانی ظلم بیتا، مردمانی زندگی یکدم نشین کتا اشانا، ویرانی بوتا، یک دگرے جو ہستے جنکائی بوتا۔ ہمے بیک گراؤنڈ ءِ سرا گڑا مردم شفٹ بوتگاں یا مائیگریٹ کتگ ءَ کراچی ءَ اتکگاں یا سندھ ءِ علاقہ ءَ لہتے شتگاں۔ نی کراچی ءَ اتکگاں، اے نوکیں دنیا ءِ، نوکیں شہر ءِ، ادا نی چہ پیم زندگی گوازینگی ءِ۔ اودا چہ جو اتکگ بوتگاں یک قبائلی بیک گراؤنڈ بوتا، ادا یک شہری زندگی بوتا، بلے ہما بلوچانا ادا مزدوری بھی کتا، ادا جو ہستے ہرچ کار کتا، ہرچ کار، ہرچ پیشہ بوتا کراچی ءَ ہما زمانگ ءَ، مثلاً پورٹ ءِ توکا یا سڑکانی بنائینگ یا ٹرانسپورٹ ءِ یا ہمیں کان کنی ءِ، کان کنی جو ہستے ہما گزری ءِ توکا باقاعدہ کانس بیتگاں، آیانی توکا بلوچانا کار کتا۔ تو بلوچانی جو ہستے محنت واجہ باز شن چستا ہائی لائٹ کتا۔ اور دگہ مزنیں ہبرے جو ہستے ما سمجھاں کہ کریڈٹ واقعی عیسیٰ خان ءَ رو کہ آئی ءَ مئی لہتے جو ہستے خامی بھی مئی دیما آرتگاں۔ یعنی ما، مئی جو پیرین آ 200 سال یا 150 سال پیسرا یتکگاں۔ ما چیا پش کپتگیں؟ ما علم ءِ نیمگا چیا نہ شتگیں؟ اے لہتے انچیں پوائنٹس آنا جو ما شما بایدیں اشانا ڈسکس بکنیں اور عیسیٰ خان ءَ کہ اے قدم پہلا چست کتا، اے ما سمجھاں کہ پہلا قدم ہے۔ اشی مزید تحقیق لوٹی، مزید لہتے انگا زندگی ءِ جو ہستیں شعبہ ہستاں جو بلوچانی جو انگا دیما نیتکگاں، تو مئی نوجوان، مئی جو اسٹوڈنٹس آں، آ باید تحقیقات بکناں، تحقیق بکناں اے باروا۔ دگہ لہتے انچیں کتاب بہ تاکہ مئی جو ہستے بلوچانی ہما زند جو ہستے ہما ثقافت، یعنی یک مزنیں ہبرے ایشیں کہ ما کوہ ہل داتگاں، ما وتی جو ہستے قبائلی زندگی ہل داتا، بلے ما کراچی پیمیں شہرے نشتگیں جو یکدم تیزی سرا دیما روگیں۔ آئی باوجود ما وتی ثقافت داشتا، ما وتی زبان داشتا، ما وتی روایت لہتے داشتگاں، بلے شہر توکا نندگے واسطہ لہتے انچیں چیزاں کہ مارا کمو چینج بھی لوٹی۔ اگر ما ہمیں وتی قبائلی ذہن گوما ادا شہر بنندیں، گڑا ما دیما شت نہ کنیں۔ ما بایدیں کہ علم نیمگا برویں، ما بایدیں ٹیکنالوجی نیمگا برویں۔ مرچی یک جدید ٹیکنالوجی دور ہے۔ مئی اگر نوجوان I T نیمگا نہ رواں، ٹیکنالوجی نیمگا نہ رواں، پش کپاں، ما پش کپتگیں۔ نی یک مزنیں چیلنج ہے مئی نوجوانانی واسطہ۔ منا امید ہے کہ اے تحقیق کے کار جو ہستے مزید دیما رو اور مزید انچیں لہتے کتاب مئی دیما کئے۔ منتوار آں۔ وجہ کتاب چاپگے اور عیسیٰ بابا کتاب چاپگے، آئی وجہ ایشا کہ ما یک کسانیں ادارے جوڑ کتا مستاک ناما، آئی بیسک کار ایجوکیشن ہے کہ ہما چک گلیا رو توکا نہ وانگے، اسکول نہ رو، ما ہمے وانینیں۔ آئی پلسن دیں، کاپی دیں، ما آیانی سرا کار کنیں۔ اور دومی ہما چکا فٹبال شوق ہے، اور آئی وجہ ہما چکا فٹبال کٹ وغیرہ چیز دستا بی۔ اور سنگت ہمے فیصلہ کو کہ باید ہستے ما ادبی بھی کار بکنیں۔ چہ کہ ما وت لبزانکی پڑا کار کتا، 17 سال ما میگزین کشتا لبزانک ناما۔ من 15 روزہ اخبار کشتا بیتا مستاک ناما۔ من ماہکان کشتا منتلی اور بازیں میگزین کار کتا۔ ہما زمانے ما اکیڈمی جوڑ کتا، آزاد جمالدینی اکیڈمی، آئی تقریباً 72 کتاب چاپ کتا۔ یہ بڑے تاریخ ہے۔ ہمیں کسے کتاب منی پیدا کے، آ کتاب کسے ایم اے کنگی، ایم فل کنگی، بلوچی توکا بہترین کتاب ہے۔ ابراہیم عابد ءَ لکھتا، واجہ لال ءَ کمپوز کتا، آ پریس ءَ آ کتاب پیدا کے۔ دومی عیسیٰ ءَ گونا میں گپ بیتگاں کتاب ہے کہ ترا چی ضرورت نہیں، ما تی کتاب ءَ چاپ کنیں۔ اور ارادہ کتا بازیں کتاب ہے۔ میں ہمیں کوشش ہے کہ ما مستاک نیمگا چے کار بکنیں اور تقریباً 10 کتاب ما چاپ کتا 2 سال توکا، اور ارادہ کتا کہ ہمیں 2021 ءَ دگہ دو کتاب بیت۔ شما منا اور انشاءاللہ اے کتابانی سرا گپ کنگے کہ انچو کہ شما زانے کہ یک کتابے واجہ بابا عیسیٰ گے اور دومی عیسیٰ خان کتابے، منا اے دوئیں کتاب رستگاں۔ البتہ ما بابا عیسیٰ کتاب تو وانت کت نہ کرت، پرچے کہ زیک ءَ پیریک منا داتتے، منا کمو نہ رست۔ بلے پدا ہم کتاب کتابیں، کتاب وانگ کرزاں، کتابانی گونا دوستی بہگ لوٹی، اور کتابا چہ اگر تو دیر بئے، اور تو زندمانا چہ دیر بئے۔ اور دومی کتاب من کم باز وانتت، آ عیسیٰ خان کتابے۔ عیسیٰ خانا ہما تاریخ ہما چی بار زورتا کہ اشیا چہ پیسرا کسے ءَ ایشی سرا قلم چست نہ کتا۔ لہذا انگا بازیں حصہ ہستاں کہ آیانی سرا قلم مارا چست کنگی ایں، ما ادے مردم ببیں یا اندرون سندھ بلوچ بباں، آیانا وتی چاگرد ءِ ہما دور ءِ باریگ ءِ ہما حالات آیانا سما ہاں۔ ادے بلوچانا، ورنایانا، ادے چوشیں ہستاں سما یا اگاں سما نیاں تو آ کمو پٹ پول بکناں، کمو کوشش بکناں تو آیانا بازیں چیزے رسی۔ انی و عیسیٰ خانا معاشی، سماجی و تئی سیاسی لہتیں چیز ہائی لائٹ کتگاں کہ اے چیا مئے گونا چیا چو بیتا اور مئے مائیگریشن چی اسباب آں؟ مائیگریشن ءِ اسباب چی آں؟ مائیگریشن ءَ چہ پیسر آیا ادا بلوچ بیتا یا نہ بیتا؟ اے ہم یک تحقیق طلب گپے۔ اور دومی بہر کہ ہستیں کہ شاید منی خیالا اشی توکا کمکا پش کپتا، آ ہستیں تعلیمی ہے، علمی ہے۔ چہ ہما دور باریگا کہ وہدے کہ ما داشت چہ بیتگیں، مائیگریٹ بیتگیں یا مائیگریٹ چہ پیسر، گڑا علمی چہ چاگرد چی بیتا؟ چہ علمی چاگرد تیوگا ہمیں بیتگاں، مولوی بیتگاں یا مدرسہ بیتگاں یا اشیا چہ پیسر ہم بیتا؟ اے پٹ پول کنگے یک مزنیں چوشینے۔ منتواراں واجہ۔ مرچی باز خوشی بہ گئے، باز شر لگ گئے، چوشیں سنگت، چوشیں ساتھی۔ منتواراں رمضان صاحب ءِ جو منا چانس داتے، مرچی منا فون کتے، اسپیشلی اشی سنگتانی یک نشستے، دو کتابانی ہما رسم رونمائی بکشنتے ما اردو توکا کہ آ بہ گئے۔ اور ادا آئیگا رند منا باز خوشی بیت کہ مئے کرا اکا کار بہ گئے، دو سنگتاں جو ہما پوائنٹ سرا کار کتا، باز لائق تحسین کار کتگش۔ واجہ گپ کتاں کہ اشیا پوئٹری توکا کار کتا، شاعری توکا کار کتا، صرف رومانس یا دگہ پہلو اجاگر نہ کتگنتے۔ ایشی عوام گپ، عوام پوائنٹ ڈسکس کتگا، عوام بھی گپ کتگنتے۔ عوام گوں گپ کنگے توکا اگر تو عوام گپ کنے تو آئی توکا پذیرائی ترا زیادہ ملی۔ عوام گوشی یار منی گپاں کنگے، اے منی مردم ہے، منی گپاں کنگے۔ تو ایشی باز اہمیت ہے۔ دومی واجہ عیسیٰ صاحب ہیں، عیسیٰ صاحب جو کار کتا، اے مرچی روچا جو منی نالج مطابق ہیں، اے باز مزنیں کارے کتگے۔ مزنیں کار ایشیں کہ ایشی ءَ آ ریزن بھی ہائی لائٹ کتگاں کہ سبب چی بیتگاں، ریزن چی بیتگاں، مائیگریشن ءِ بیسک سبب چی بیتگاں۔ مائیگریشن ءِ بیسک سبب جو منی جو معلومات ءِ مطابق ہے کہ دنیا بھر توکا کوئی بھی مائیگریشن بھی آئی سبب معاشی بینتے یا سیاسی بیاں۔ ٹھیک ہے، معاشی اور سیاسی علاوہ ایشا دگہ بھی پہلو کمو اجاگر کتگاں، اشن سرا ظلم بیتا، انگریزانی ظلم، مئے خان کلاتے بھی ظلم، دگہ عہدے جو مزنیں واجہ وڈیرہ جو مئے سرداراں آئینی ظلم یا دگہ سبب ہستاں، انگا اشتو کار کنگے باز ضرورت ہیں۔ ٹھیک ہے، تو انگا ایشیا کہ ابتدا کتا، بسم اللہ کتا، منی خیال انگا ایشی دگہ دیما راہ در کائیں تے دیمے رائٹر، دیمے لکھوک انگا اس طرح ورکنگ کنا کہ دگہ سبب، دگہ اسباب بھی ہائی لائٹ بکنا کہ دگہ چی اسباب بیتگاں۔ ملیری صاحب ءَ گپے کو کہ تعلیمی حوالے چی آیا ہمیں مائیگریشن ءِ سبب توکا تعلیم بھی شامل بیتا کہ ما درس و تدریس ءِ واسطہ، تعلیم حاصل کرنے واسطہ اے علاقہ توکا بیائیں، مائیگریٹ بکنیں، اے گپ بھی کمو کلیئر بیگ لوٹی۔ منتوار شما۔ دراجیں ساری تر ما سر رمضان شکر گزار ہیں۔ خدا ساتھیانی یک جوڑ ایر کتا اور یک وقت دو عیسیٰ بلوچانی کتابانی رونمائی ایر کتا۔ چونکہ کتاب تو ما وانتگا اناں، لیکن چون گپ بیتگاں، ہمیں ہبریں تہا جو استی ما جو سمجھانی اتکا ایشاں کہ سندھی تہا جو استی باز بلوچاں، اور شانی تاریخ چیئے۔ منا یاد بھی تقریباً من تک اخبار توکا تا، تو ایشی سرا کچھ ما کار کتگ ات۔ 91، 92 ءِ گپ تقریباً۔ تو ہما ٹائم من اندازہ بیتگ ات، تحقیق توکا کہ سندھے توکا 65 فیصد جو استے بلوچ آباد ءَ۔ آئی توکا زرداری استاں، جتوئی استاں، چانڈیو استاں، تو انچیں دگہ بھی استاں۔ تو انیگا بھی تو چارے نہ صرف میرپور خاص، حیدرآباد، ہالا، نواب شاہ، یہ انچیں علاقے ہیں، تو بلوچانی آبادی باز ہے۔ اور بلوچ پاڑے نام سے علاقہ بھی ہستا۔ تو تحریر توکا، جیسے کتابی شکل توکا من سمجھاں کہ پہلا کوشش عیسیٰ صاحب کتا۔ اور باز ایشی واسطہ مزید کارے کرنے کی ضرورت ہے۔ تو ہما تحقیق من وتی یاد ات، من لوگا رواں، من تحقیقا پٹاں کہ من چے لکھتا بیتا ٹیما۔ بار بس مہربانی۔